سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ سیکیورٹی فورسز ءَ بلوچستان ءَ فتنہ الہندوستان ءِ ناشرکارانی ہلاپ مثالی سوبمندی رستگ ءُ بلوچستان ءِ مہلوک ءِ تحفظ ءِ ہاترا ریاست دژمن عناصر ءِ ہلاپ کاروائی برجاہ بیت۔ سروزیر بلوچستان ءَ گوشتگ، مارا ریاستی ادارہانی پیشہ ورانہ مہارت ءِ سرا فخرے، ناشرکارانی سہولت کار کجا تہی بہ باں یا دری، ہچبر معاف کنگ نہ باں۔ نیشنل پارٹی ءِ مرکزی صدر ءُ پیسریگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ بجٹ ءَ مہلوک ءِ بنکی جیڑہانی سرا توجہ دیگ لوٹیت۔ تیوگیں بلوچستان ءَ چہ بازیں کچ ءَ نادراہ کراچی ءُ کوئٹہ ءَ ہوار ایدگہ مزنیں شہراں علاج ءِ واستہ رواں۔ کوئٹہ ءَ ابید ہچ شہر ءَ دل ءِ نادراہی ءِ علاج ءِ آسراتی نیست۔ آئی ءَ گوشتگ، نادراہانی علاج ءِ واستہ ہسپتال ءُ جوانیں سہولت فراہم کنگ ہژدری یے۔ گوادر ءَ لین ءِ بندش ءِ ہلاف مہلوک ءَ زہرشانی درشان کنان ءَ دگ بند کتگ۔ گوادر ہائی اسکول وارڈ پدی زر ءِ جہمننداں لین ءِ ٹرانسفارمر ءِ ہرابی دور نہ کنگ ءِ ہلاف زہرشانی درشان کنان ءَ دگ بند کتگ۔ دمگ ءِ مردمانی گوشگ اِنت کہ آہانی دمگ ءَ گوستگیں سئے روچ ءَ چہ لین نیست۔ کوئٹہ ءَ چہ عید اسپیشل ٹرین 450 مسافر زیران ءَ پشاور ءِ واستہ روانگ بیتگ۔ ریلوے حکام ءِ ردا عید اسپیشل جعفر ایکسپریس ٹرین ءَ 675 مسافرانی گنجائش اِنت، جبکہ ٹرین جتا جتائیں اسٹیشن ءَ چہ مسافر ہم سوار باں۔ ڈی ایس ریلوے عمران حیات ءِ ردا ٹرین لاہور ءَ چہ پشاور داں جتا جتائیں اسٹیشن ءِ سرا داریت ءُ ٹرین ءِ روانگی ءِ موہ ءَ سیکیورٹی ءِ ترندیں گامگیج کنگ بیتگاں۔ حکومت بلوچستان ءَ عید الاضحی ءِ موکلانی شنگ کتگیں نوٹیفکیشن ءَ ترمیم کنان ءَ نوکیں جارانک شنگ کتگ۔ بنجاہی سرکار ءِ جارانک ءِ ردا بلوچستان ءَ نوں عید الاضحی ءِ موکل 6 بگر داں 9 جون داں باں۔ بنو ءَ میریان پولیس اسٹیشن ءِ سرا ناشناسیں مردماں ارش کتا، ارش ءَ ایس ایچ او ہوار چار اہلکار ٹپی۔ پولیس بنشون ءِ ردا ناشرکارانی ءُ پولیس ءِ نیام ءَ دو نیمگی تیرگواری بوتگ۔ تیرگواری ءَ چہ ایس ایچ او ہوار چار اہلکار ٹپی بیتگ۔ ٹپی مردمانی تہا ایس ایچ او فضلی رحمان، شاکر، تورسم ءُ محمد حسن ہوار ءَ ہما کہ ہیڈ کوارٹر خار ہسپتال ءَ سر کنگ بیتگاں۔ پولیس ءِ پسہ ءِ کاروائی ءَ پد ارشکار تچگ ءَ سوبمند بیتگاں۔ وزارت انفارمیشن ٹیکنالوجی ءَ سینیٹ ءِ قانون کمیٹی برائے I T ءَ نبشتہی تفصیلات پیش کتگ۔ رپورٹ ءَ گوشگ بیتگ، پاکستان ءَ I T companies ءِ رجسٹریشن ءَ 19 درسد جبکہ I T برآمدات ءَ 21 درسد گیشی بیتگ۔ جولائی ءَ بگر اپریل داں I T برآمدات 3 ارب 14 کروڑ ڈالر چہ گیش بوتگ۔ وزارت I T ردا اے نیام پاکستان ءَ I T companies ءِ رجسٹریشن 19 درسد گیشی بیتگ۔ غزہ ءَ اسرائیلی فوج ءِ ارش برجاہیں۔ اسرائیلی فوج ءِ امداد زوران ءَ فلسطینیانی سرا تیرگواری کنگ بوتگ۔ اسرائیلی فوج ءَ کمکی سامان زیران ءَ فلسطینیانی سرا تیرگواری کتگ، چرشی آسرا 40 فلسطینی شہید بیتگ۔ اقوام متحدہ ءَ کمکی مراکز ءِ سرا اسرائیلی تیرگواری ءِ تحقیقات ءِ لوٹ کتگ۔ برطانوی وزیر اعظم اسٹارمر ءَ گوشتگ، غزہ ءِ جاورحال بدتر بیان ءَ، کمک ءِ زوت رسائی یقینی جوڑ کنگ بہ بیت۔ I S P R ءِ ردا بھارتی پراکسی فتنہ الہندوستان ءَ چہ سیادی داروکیں ناشرکار جنگ بیتگ، آہاں چہ سلاہ، ایمونیشن، گولہ بارود برآمد کنگ بیتگ۔ I S P R ءِ ردا چیریں ہال ءِ سرا مچھ ءِ دمگ کچھی ءَ کاروائی کنگ بیتگ۔ سیکیورٹی فورسز ءَ دژمنانی بنجل نشانگ جوڑ کتگ۔ ترندیں تیرگواری ءِ تبادلہ ءَ بھارتی سرپرستی ءَ پنچ ناشرکار جنگ بیتگ۔ I S P R ءِ ردا دومی انٹیلیجنس بیسڈ آپریشن کلات ءِ دمگ مارگند ءَ کنگ بیتگ۔ فتنہ الہندوستان ءِ یک ٹھکانہ ءَ تباہ کنگ بیتگ، جبکہ دو ناشرکار ہم جنگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ بلوچستان ءَ کاروائی ءِ نیام ءَ فتنہ الہندوستان ءِ ہپت ناشرکار جہنم واصل کتگ۔ سیکورٹی فورسز ءِ افسران ءُ اہلکارانی پیشہ ورانہ صلاحیت ءِ تعریف کتگ ءُ گوشتگ کہ ناشرکاری ءُ افراط ملک ءَ چہ سرجمی ہلاسی داں ایشی ءِ ہلاپ جنگ برجاہ بیت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ ہم بلوچستان ءَ دو جتائیں کاروائی ءَ فتنہ الہندوستان ءِ ہپت ناشرکار جتگ۔ سیکورٹی فورسز ءَ خراج تحسین پیش کنگ بوتگ۔ ایوان صدر ءَ چہ شنگ کتگیں بیان ءَ آئی ءَ گوشتگ کہ بھارت وتی پراکسی وسیلہ ءَ پاکستان ناشرکاری کنگ ءَ انت۔ ناشرکاری ءِ سرجمی ہلاسی داں سیکورٹی فورسز ءِ کاروائی برجاہ بیت۔ پبلک اکاؤنٹس کمیٹی بلوچستان ءِ دیوان چیئرمین اصغر ترین ءِ سروکی ءَ بیتگ۔ دیوان ءَ ڈائریکٹر جنرل آڈٹ بلوچستان ءِ 10 بلین ٹری سونامی پروگرام ءِ ہاسیں آڈٹ رپورٹ کمیٹی ءِ سرا بریفنگ دیگ بیتگ۔ منصوبہ بنجاہی سرکار روزگار ءِ واستہ بندات کتگ، بلے منصوبہ سست روی ءِ سبب ءَ آسراں سر نہ بیتگ۔ بلوچستان اسمبلی ءَ کیسکو ءِ ردیں کارپدانی سرا باسکاں دلگرانی درشان کتگ ءُ گوشتگ، ترندیں گرما لین ءُ بیجاریں لوڈ شیڈنگ کنگ بیگ ءَ، ٹرانسفارمر ہراب ءُ اسٹاف ہم موجود نہ انت، چریشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ منصوبہ بندی ءِ وزیر احسن اقبال ءَ گوشتگ، دیمیں مالی سال ءِ دیمروی بجٹ ءِ واستہ 1000 ارب کلدار ایر کنگ بیتگ۔ بلوچستان ءَ 250 ارب کلدار دیگ بیت، 1000 ارب کلدار ءِ 118 منصوبہ ہلاس کنگ بیگ ءَ انت، چراہاں چہ 100 ارب کلدار ءِ بچت بیت۔ اسلام آباد ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ احسن اقبال ءَ گوشتگ، قومی دیمروی بجٹ ءَ گوستگیں سال ءِ مقابلہ ءَ 100 ارب کلدار کم انت۔ اسٹریٹجک منصوبہ ترجیحی بنیاد سرجم کنگ باں، دیامیر بھاشا ڈیم، سکھر حیدرآباد موٹروے، چمن روڈ، قراقرم ہائی وے فیز 2 ترجیحات ءَ ہوار انت۔ خضدار ءِ دمگ کوڑاسگ ءَ چہ سیادی ایر کنوکیں سمالانی قبیلہ عمائدین ءَ یک ہنگامی پریس کانفرنس ءَ کوڑاسگ شاہوال ءِ ویل ءَ وتی آبائی زمین ءِ درگت ءَ انوگیں قبائلی فیصلہ رد کتگ۔ رہشون ءَ بہتام جتا، پنجگور ءِ ملا قاسم ملازئی ءِ جانبدارانہ فیصلہ کنان ءَ نہ ایوک ءَ فریق توار کنان ءَ باقی دعویدار نظر انداز کتا، حالانکہ درستیں دستاویز ثبوت سمالانی قبیلہ ءِ حق ءَ انت۔ آئی ءَ اے گپ سرپد کتا کہ آئی ءِ زمین آئی ءِ پجارے ءُ وتی زمین ءَ کس ءَ نہ داں۔ کراچی ءِ ملیر جیل ءَ 200 ءَ چہ گیش بندیگ تتکگاں، لھتے بندیگ دوبر دزگیر کنگ بیتگاں۔ بندیگاں جیل ءَ پولیس کارندہاں سلاہ پچ گپتا، لٹ ءُ کٹ کتا۔ ملیر جیل انتظامیہ ءِ گوشگ انت زمین چنڈ ءِ نیام ءَ تاوان ءَ چہ رکگ ءِ واستہ بندیگ چہ بیرک ءَ ڈن ءَ نادینگ بیتگاں۔ جیل ءَ سرچ آپریشن سرجم کنگ بیتگ۔ جیل ءِ گیٹ ءِ دیما کساس 1000 بندیگ مچ بیتگاں۔ 100 ءِ نزیک قیدیاں جیل پروشتگ ءُ تتکگاں۔ آئی جی سندھ پولیس غلام نبی میمن ءَ ملیر جیل ءِ تر ءُ تاب کتا۔ آئی ءَ جیل ءِ واکدار ءَ گوں گند ءُ نند کتا، اے بابت ءَ تفصیل زرتگ۔ آئی جی سندھ غلام نبی میمن ءَ گوشتا، ملیر جیل ءَ گیش منشیات ءِ قیدی ایں، اے وڑیں مردم نفسیاتی نادراہ باں، پمیشکا پرشت پروش کناں ءُ تچاں۔ آئی ءَ گوشتگ، پولیس ءُ رینجرز پہ وہد ءَ کاروائی کتگ، بازیں قیدی دوبر دزگیر کتگاں۔ مزن وزیر شہباز شریف ءِ چیردستی ءَ دیامیر بھاشا ڈیم ءُ ایدگہ آبی وسائل ءِ سرا دیوان بیتگ۔ مزن وزیر ءَ دیامیر بھاشا ڈیم ءِ وڑیں منصوبہاں ترجیح بنا سرجم کنگ ءِ کڈنی داتا۔ مزن وزیر ءَ توانائی ءِ پیداوار، آپ ءِ وافر ذخیرہ ءِ موثر نظام جوڑ کنگ ءِ واستہ اے وڑیں منصوبہاں ترجیح دیگ ءُ دیامیر بھاشا ڈیم ءِ نوک کاری ءِ آئل رکاوٹ زوت دیر کنگ ءُ منصوبہ ءِ زوت سرجم کنگ ءِ کڈنی داتا۔ کراچی ءَ 24 کلاک ءِ نیام ءَ دہمی رند ءَ زمین چنڈ مارگ بیتگ۔ زمین چنڈ ءِ ترندی 2.4 ریکارڈ بیتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا شپ ءِ 11 ساعت 16 منٹ ءَ زمین چنڈ محسوس کنگ بیتگ۔ زمین چنڈ ءِ جہلانکی 10 کلومیٹر ءِ نزیک بیتگ۔ زمین چنڈ ءِ جھٹکا لانڈی، قائد آباد ءُ اے دگہ بازیں دمگاں محسوس کنگ بیتگ۔ بازیں لوگانی دیوالاں تراک ہم مان اتکگ ءُ شہری خوفزدہ بیان ءَ لوگ ءَ چہ ڈن درتکگ اَنت۔